السلام علیکم گلیں چاروکاں، من اسلم عثمان چہ توجیل یوٹیوب چینل ءِ نیمگا پر مہریں سلام۔ باقی ما ادا نشتگیں نعیم یوسف ءِ بیٹکا، شما گندگا اے درستیں سنگت موجوداں، واجہ رحیم صاحب ایں، نثار ایں، جاوید صاحب، واحد صاحب، درست سنگتانی یک یکا نام گران نبی، ببخشے۔ باقی مئے جاوید ایں کہ مزنیں مدتیا رند جاوید کریم مرچی ظاہر ایں۔ آ نعیم چہ اتکا، نعیم وتی بارنے چھٹی اتکا، 2 ماہ گوستگی آئی ملاقات نہ بوتا۔ نوں مرچی باندا صبح سرا نعیم روگا ایں، نوں شپے تقریباً کمو ٹائم برز ایں۔ نوں ما جاوید اتکا ایمرجنسی، جاوید پسے لوٹائینگا ایں، نوں شامے تیاری کنگا ایں۔ جاوید صاحب، تو اے ایمرجنسی اتکگے نعیم چارگا، نعیم باندا پدا روگا ایں، تو پسے لوٹائینگا چیا؟ اے ترتیب کم مارا سمجھن کجا کجا حسابا؟ اے وڑیں کہ نعیم منی بلائیں سنگتے مئے، بلے مصروفیات بوتگاں منی۔ نعیم 2 ماہ کہ ہمدا بوتا، ما ودا نہ بوتگاں، چی مصروفیات بوتگاں۔ نوں ہمے وجہ نعیم کہ مرچی صبح باندا روگا ایں، من انوں حالا گپتا مرچی 4 بجہ۔ اور ہمے درنا مرچی من بھی اتکگاں، نعیم بیٹھکا ہمدا نشتگیں۔ اور ہمے درگتا سنگتا منا پکنکی دیگی بوتا نعیم ءَ۔ اور ما ہمشی پکنک پروگرام مرچی ہم شپا ما کتا۔ اچھا، پکنک ککڑے ہم بھی پسے تو پسے خاص کر سنگتاں نہیں۔ ارے ککڑ و پکنکی نہیں یار۔ اچھا۔ ککڑ، ہما مردم ککڑ والا، ما پس والے، ما پسے دیتا۔ ما گوک والا ہی مرچاں۔ ما گوک والے۔ ما گوک و ریکارڈ ہی نہیں، بھائی گوکے پکنک۔ بلے افسوس کہ منی مصروفیات بوتگاں، نہ بوتگاں ما۔ گوک و سنگتاں شو اے وارتا۔ ٹائم سنگت کہ گوک واسطہ دشتا شتگ تا تو گونے تے تئی دلا چی گوستگ؟ منی دلا میں فوٹو دیتگاں، دل مزے بگرے برے۔ اچھا۔ جاوید صاحب، باندا مرچی ما ادا نشتگتیں، خاص کر نعیم اجازت کنگا ما اتکگتیں۔ و جاوید صاحب مئے دپا کا تو گوشتے کہ سنگتا منا پکنکی ہم دیگی، یا پر گڑا پسے شواز کنے۔ اے چو جلدی وڑے پکنک جاویدی، جاوید ارینجمنٹ کو، اے ترتیب تو ای بابت چی گوشے؟ اے شریں چیزے، دوستی چے اظہار کنگا ایں؟ من ترا اسلم صاحب یک گپے بوشیں، مئے توجیلے گروپ نا، اے تو کہ تو ایمرجنسی و ہما اچانک ہر چیز کا تو کنتے ایش۔ ایشاں بس انچو ٹائم ہمیں نیم گھنٹہ توکا نا، اے پکنک مردم وہ حیران بوتاں۔ پسے ارینج کنگ، راشنے ارینج کنگ، ہمیں شارٹ ٹائم آ، نو حالانکہ شپے اے ٹائم با کس منی کلا نہ کنتے۔ ایوں یا ریکارڈے، انچو گوکے ریکارڈے بوتا، ای بھی ہم ریکارڈے پسے۔ یعنی مغرب نماز رند چہ عشاء پیسر عشاء چہ پکنک پیسر۔ آؤں پسی پدا۔ پسی پدا پکنک بھی آؤ۔ اچھا، اے اے بالکل، تو چہ اے یک ریکارڈے اے بالکل ریکارڈے تو۔ حقیقت انت، انچو گوکے یک ریکارڈے ما ہمچے کتگا، انچو نعیم صاحب، اے ہم پسے ریکارڈے، اے شپے ایمرجنسی ہے۔ اچھا۔ اچھا، نعیم، اس تو باندا روگا، اے سنگت، اے مہر آ ترا دیگاں، تو ہم سنگتا مہر داتا، بغلائیں گوکے داتا، تئی مہر مستر بوتا۔ اے تو سنگتانی چے ہزار چیز گندگا، اے بابتا چے گوشے؟ ما بھئی سنگتانی منتوار ایں، خاص کر جاوید صاحب کہ انو ایمرجنسی مارا پسے وارینگا ایں۔ و اے اوں سنگتانی مہر ایں کہ باندا روگا ایں، درو چونا منی اجازت کنگا اتکگاں، منی چارگا اتکگاں، ایشی ہم ما شکر گزاراں درستانی کہ اتکگاں، منی گوما دیوانے کتا۔ بلے اے مئے مہر ایں، ما اے شپی سجے شپا نوں نندیں۔ اچھا۔ تا کہ 4 ءَ باری، 5 ءَ باری چیچکا جاوید صاحب مہربانی، مہربانی۔ ایمرجنسی۔ ہاں، ایمرجنسی مارا یک جاگہ کو، پدا مردی ہما ٹیم با راہ دا برو پسا بیار۔ پس چو، چوہا نہ برو شواز کن۔ انا ایمرجنسی، آنو باری، شواز کن پس۔ آنو باری چیچو ہمسایگے لوگا رو۔ اچھا۔ اچھا، نثار صاحب، گوستگیں پکنک کہ بوتگا سنگتاں نعیما حال ودائی یعنی پارٹی داتگا، تو گون نہ تے گوں مرچی چی تے ڈیوٹی چے واجہ آ پکنکا تو گون نہ تے مرچی ظاہر ہے۔ منی کر جندے ڈیوٹی تربتا، ما فوٹو دیتگ ات، ما افسوس بوتاں، اڑے یک گدائی کار شتگ کہ ما گون آئیں گوں۔ کر پکنک کو، مئے ہما اتواراں بس۔ اتواراں پکنک ما جاوید صاحب منتوار کہ مرچ مات کہ نعیم مئے الوداعی او ہر دمان پکنک ارینج کو۔ داد منتوار کہ ایوڑی جلدی ای وڑ کس نہ کن جاوید صاحب کہ توجیل والا ریکارڈ ای کنگا۔ اے شے بانگ بگی برو پسا بر خوشی بر تیار بین نبی چطوری۔ ورگا اللہ شکر پر ٹینٹی بلے بلے۔ انچو کہ گوک ما وا، اکثر کو شما گوکا وارت نہ کنے، سجن گوک مالی۔ ای تک کل نعیم کہ شپ 4 بجے نندی، ای پسا ما واری۔ اچھا۔ کہ ادا شما گندگا گل چاروکاں کہ واحد صاحب مئے کشا نشتا اور پہ ناکو رحمت، رحیم صاحب ایں، عتیق صاحب ایں، نثار عاصم صاحب ایں، رحیم ایں، خلیل ایں، حاجی صاحب ایں۔ باقی یعنی نوں پس کیتیں چت بنائینگے ترتیب ہما لوگے چیرا ما شمار بس بی، انوں شپیں ڈن کمو چو تیار بی۔ باقی انشاءاللہ ما شمارا پکنک بقایا ترتیباں پیش داراں بی۔ پسیں کہ جاوید صاحب مارا داتا پکنک ءَ ماشاءاللہ مکمل تیار ایں، دو دراگاں شپ 11 ایں، 12 ایں، ہر چیز ما نزانی۔ بلے مئے پس تیار ایں۔ ہلو۔ ٹیسٹ واسطہ۔